بابا سوال و جواب دی اسلم گنجائش نہیں رہ گئی. جناب جابر اٹھ دے باندے قبر عباس دے آ کے پواں دی جھن پیئے قبر تے بوسہ نے کیا دے تیری سر حد تے ایک قافلا آیا ہے کہیں ملک دی قید گزارے ان سر زخمی مستوراں دے رات روندا ہے ایک بیئے یارے دے سونے آسو جابر آدھائی ہوں کافلے وچ ایک بی بی ہے جیڑی کافلے دی سالارے پور دے چھوٹے بالا دل سادہ غازی رشتہ بسم اللہ تاتا سہی بسم اللہ سونے رو پے بھائی ترائے محملن مہاری ضعیفے اکھی چرت ودر روند ہے سلا اور کافلا مرد نہیں بی بی اے جڑی لاندی نہیں نالے آدھی غازی دے نا دے روب نہ دکھا جدا وسطیاں میرے درد دربان ہے ہائے علی دا بچڑا کہیں بوئے تے پہرے دیندا رہے سرکار دی مزار ہل گئی آدھے نانا پتہ کار متا ساری موسن والی ہوئے جاویر آدھے کیویں پتہ لگ سی آدھے ہن معاملہ دو دیکھے نہیں کنڈ کر کے ہاتھ بند چاہ بی بی دا نا پوچھتے میں کو ڈسا رومن والے لوگ آؤ جاویر آیا کھڑا ہے معاملہ دو کنڈ کی تھی کھڑا ہے کنڈ پچھو ہاتھ بند کیا دے مسافر بی بی دا نا میرے سردار پہ پوچھ دے جانگ والے حق بندہ ماں دا نا نسیا رت ود گئی ہے معامل دے پاس نے کیا دے اجڑ گئی ہے پے کے نا پہ پوچھ دے نہیں معامل اتر پیا دی کماں کھڈا تڈا ہے لڈا بھرا جی دیا ہے جڈا دے بھرا کٹھن لوگ میں کو مرضی دنا سڑے دن کئی کہہ دین واہ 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 کئی نمازی دی بھین کئی میلے پور کے آلی آج کل میرا نام امر مصاحب ہے آدم جناب جابر ہٹ ہیں پی بی پی آدھی ہے میرا نام امر مصاحب ہے تو سا چپ کر گئے ہو سرکار وفا دی مزار حل گئی آدھے نانا جا کرو کہوں دے پتو دی جاگیر لگے وان میری طرف ہاتھ وان بانو کواک ماں دی زادہ واسطہ ہی نہ لہے اپنی سواری اللہ اٹھ میری قبر تیا بلہا میں بہرانا تکواپ لہنا اکی گالدہ جواب دے قیدا پیکانا جاگیر بھی چونڈی ای امر مصاحب میں صدقے تھی وہاں کیا ساوراں دی جاگیر بھی چونڈی ای امر مصاحب میں بس چکر ہوں میں بہت پڑی کھڑا آنکھو تو ہک وین بھی کر دوں بابا جابر دے آمن تو پہلے لہ بئی چچر یا صرف لتھی نہیں لہے کے ٹر پئی ہائے دوہاں بھیراواں دی مزار دی ادھی چ رکی سجادہ دے رک کیوں گئے ہوئے آدھیے مشورہ دے پہلے کئے کو ملنا مطا حسین دو ونیا دے غازی آکھے
کسے بیگانی دا سمجھ کے نہیں آئی ہے اوے لغازی دی مزار حل گئی ہے کہیں آتھے میں تیڑا پھرا میں حسین دا جوڑے پردار اپنے کوئن مل میں تا نوکارا واہ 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 شہید اعظم دی قبر دے پاسے لالا بیٹھی صدقے تھی پواں ایک بند میں کجات آ گئی پڑھ دے ماں بزرگ پڑھ دے آئین آئیے پیکے قبرستان دے ویچ ماں آن دی سال تو با دے رئیے بوسے دے دیئے قبراتے آج تھی گئے ہاتھ آ میری گل شاید سمجھی نہیں پہلا قبرستان کا دریا جڑا ہکے دیں پول ہو گئی رئیے بوسے دے دیے قبراتے آج تھی گئے ہاتھ آ دیا دے پردے ہونے بھائی دواں پتراں دے ہاتھ نپ کے نہ شبیر دی قبر تے رکھی بیٹھی ہے گئی پاک اولا جی تا تو صحیح جی بت پڑا لکھ دفع پڑا دواں پتران دے ہاتھ لپ کے بھرا دی قبر تے رکھیا دی اپنی امان سنبھال تیری نسل بچا یا اوکھی بہت تھیا کئی بائی شام ہوئی بہنی حاضر نہیں جڑے زوار بیٹھی دوجا سلام ہے سرکار وفا دا اگوں پیو پوتر پچھو نو یتیم آئے مسوما پچھو چاچا بارہ بیوی اند ہلکا اللہ گواہ پندرہ قدم غازی دی مزار راندی علی دی دی ہاتھ بن کے دی منت کریں دیاں میرے بھرا کو شام دے حال نہ دیوائے میں صدقے تھی وہاں بابا شاہ آلیہ دے پہنچن تو پہلے پیو پترین قبر کوہانا لا کیا دن کربلا دا چپ جرنا ہے شام دے بے جرم کہہ دیا دا سلام ہوئی واہ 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 لکھ دفعہ بھائی مزار حل گئی ہے سرکار وفا دی سجاد جی چاچا آلیہ دے آون تو پہلے میں کو سفراں دا حال ہے سفر کیویں کیتنی ٹردا کیویں ری جڑا بندہ ہیل نیندرے میرے نال نہیں ذکر نال بے پروائی پیا کریندا ہے جنا سفر دا حال پوچھس غریب چاچے دی قبر دی اوتے جان پیا ہے رج رنے سیدا دیا قبر تو مہر آہی کلاں میرے دیکھتے گن نقصان دس کیڑی آلیا انا چوٹھی بھیڑ دی کر پائے پہچان واہ واہ گھنٹے کاسے دی آدھی پائیے تیری قبر تے جھٹ بسم اللہ مہمانے غیرت دا سلطان تھک پیا ہو یاد بند بھی پڑھی ونا بابا یہ وقت پڑا آ قبر تم باہر ہی کلا میرے دیکھتے گیا
ਦੇਣ ਨੁਕਸਾਨ ਦੱਸ ਕਿਹੜੀ ਆਲੀਆ ਇਨਾ ਬਹਾਰਾਂ ਵਿੱਚੋਂ ਠੀ ਭੇਣ ਦੀ ਕਰ ਪੈ ਗਿਲਟੇ ਗਾਸੇ ਦੀ ਆਂਦੀ ਪਈਏ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ جی کرا بھائی جی کرا بس ہو گئی